سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری سه‌گاه تصنیفینین آموزشینه باشلاییرام. بو تصنیفین آدی «سئوگیلیمه کؤنول آچدیم». می یئریندن نت‌نویسی اولونوبدو، سه‌گاه ماهنیسیدیر. کؤکوموز تیونرده آلت سیملر. اورتا سیملر. و اوست سیملر. بو حالتده کؤکلنیبدیر. میزانلاریمیز، ریتمیمیز 3/4-دور. 3/4 اؤلچوسو ایلندیر. اول بؤلومون چالغیسینی چالیم، باشلایاق آموزشه. بو چالغیسی ایدی. باشلایاق ایندی آموزشینه. مضراب به مضراب و میزان به میزان. ایکی میزان اولیمیز بو حالتده چالینیر. ایکیمینجی بارماق می پرده‌سینده‌دیر، بیریمینجی بارماق ر دیز پرده‌سینده. بیر دنه می‌ده راست مضراب ووروروق. آز مکث ائله‌ییریک، بیر دنه ده راست مضراب ووروروق. پس ایکی دنه می اولدو، بیر مقدار فاصله ایله. ادامه‌ده ر دیزده ایکی دنه راست مضراب ووروروق. هر ایکیسینین اشاره‌سی وار می پرده‌سینه. بو حالتده ر، ر. ادامه‌ده چیخیریق دو پرده‌سینه. دودا دا یئنه ایکی مضراب ووروروق. هر ایکیسینین اشاره‌سی وار می بمل پرده‌سینه. بو حالتده ادامه‌ده چیخیریق سی پرده‌سینه، راست مضراب ووروروق. سی. بیر ایله یئنیریک دو پرده‌سینه، راست مضراب ووروروق. مضرابدان سونرا سیمین سسینی خفه ائله‌ییریک. بو حالتده. یعنی مضراب دودا دَییر، سونرا اوچومونجو بارماغی چیرپیریق سیملرین اوستونه و سیمین سسی خفه اولور. بو حالتده. ایکی میزانی آرام ریتمینن گئدک. بو حالتده اولور، آرامی سریعلشنده بو جور اولور. سولفژ ائله‌سک بو ایکی میزانی اولور: می، می، ر، ر، دو، دو، سی، دو. بو حالتده چالیندی. گئدک ایکی میزان بعدی‌یه، چالغیسی بو حالتده‌دیر.